توهان فيصلي لاء گهرايو هو نه؟ ٻئي ڌريون آيون نه بابا. ها ڀاء، هي عرب به ويٺو آ، عجم به ويٺو آ. ابا عرب. سرڪار. بابا تون هاڻي پنهنجي سربستي ڳالهه ٻڌاء. سرڪار، اسان بدي تي سڱاوتي ڪئي هئي، پر منهنجي نياڻي گذاري وئي. هاڻ آچر منهنجي پٽ کي سڱ نٿو ڏئي. آچر، بابا عرب ڳالهه صحيح پيو ڪري. سرڪار، سڱاوتي ڏي وٺ جي هئي. هاڻ مان پنهنجي ڌيء بنا بدي جي ڪيئن ڏيان؟ سرڪار، منهنجي ڌيء قضاء الاهي سان گذاري وئي. منهنجو هن ۾ ڪو به ڏوهه ڪونهي. آچر، پراڻي ڳالهه ٻڌ. مڙس اهو جيڪو زبان ڏئي ڦري نه بابا. تو سڱ عرب وارن کي ڏنو آ بابا اهو توکي هاڻي ڏيڻو پوندو پٽ. سرڪار، جي مان عرب جي پٽ کي سڱ ڏيان ته پنهنجي پٽ کي ڪٿان پرڻايان؟ بابا، تنهنجو پٽ به پرڻجي پوندو وا، ڪٿان نه ڪٿان رهجي نه ويندو بابا، رهجي ڪونه ويندو. پر سرڪار. مان توکي ڇا چيو آچر؟ جيڪا سرڪار جي مرضي. منهنجي مرضي ڪانهي ڪا اها، مون جيڪو فيصلو ڪيو آ سو حقي واجبي ڪيو اٿم. صدقو وڃان سرڪار، لک لک ٿورا، لک لک ٿورا، لک لک ٿورا. سڌا ٿي بيهو. هر ڪو پنهنجو پنهنجو نالو ٻڌائي. ميرو، قاسم. ولو. گلو. پيارو. شمن. هلو وٺي وڃن. هلو. بدمعاشي ٿا ڪن. ڪيئن ڊاڪٽر صاحب اوهان ڪنهن کي سڃاتو؟ ها سائين.